السلام علیکم دوستو، خیریت ہے؟ ٹھیک ہو؟ میں وی ٹھیک ہاں۔ میں امید کرینداں سب دوست میݙے خیریت نال ہوسن پئے انشاءاللہ تعالیٰ۔ اچھا دوستو، میݙی گزارش ہے کہ اے جو میݙے چینل کوں جیڑھے دوست نویں ہن، او سبسکرائب وی کریسن تے لائک we لازمی دوستو کیتا چا کرو تے کمنٹ وی کیتے کرو جناب۔ تے ہک ٻیا اپݨا واقعہ تھئے سندھ دے اندر، ٻہوں افسوس دی ڳالھ ہے دوستو۔ تے واقعہ اے ہے، کوئی کہیں بندے دی مقصد ہے چوری دا الزام لائن ہے ہک بزرگ دے اتے، اپݨا الزام لا کے، ہے تاں اتھاں سرداری نظام چلدا پئے، حکومت ہی ہے، لیکن اندازہ ایویں ہے جو حکومت کائے نہیں جیڑھا انہیں فیصلہ ݙتے۔ تے انہیں چوری دا مقصد ہے فیصلہ کوئی ݙتے نے، اونکوں ہک بزرگ چٹی ݙاڑھی والے کوں ڳل دے وچ کھلیں دا ہار بݨا کے مقصد ہے پوائے نے۔ اللہ تعالیٰ معاف کرے دوستو، اے افسوس دی ڳالھ ہے، کیونکہ بزرگ ہا، اوندی چٹی ݙاڑھی ہئی جناب، تے اونکوں انہیں اے ہار پوائے کھلیں۔ ٹھیک ہے دوستو، ایہا خبر ہے ساݙے کنے کہ اے خبر دوستاں نال، اے تساں ݙیہدے پئے ہوسو تصویر دے وچ، مقصد ہے جو اے اوں بزرگ دی تصویر ہے جیڑھے کوں مقصد ہے اے بے عزتی انہیں کیتی ہے۔ اللہ معاف کرے دوستو۔ اے مقصد ہے سندھ دے اندر ایہو حکومت دا زیادہ کنٹرول کائے نہیں، جو تقریباً اے عوامی ہک سرداری نظام والے فیصلے چلدے پن جناب۔ تے ایہا خبر ہے اساں کدے تک اساں کی اے دوستاں نال ایویں شیئر کر ݙیوں دوستو۔ افسوس دی ڳالھ ہے، اینجھے بندے واسطے آواز اٹھاوݨی چاہیدی ہے ایویں رل مل جناب۔ ٹھیک ہے، اگر ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳے، ساݙے چینل کوں سبسکرائب وی کریسو، لائک we لازمی کریسو جناب، کمنٹ وی کریسو۔ ول ملسوں ہک نویں ویڈیو نال۔ اللہ حافظ۔